سبحان اللہ آسانی دے نال۔ بلند آواز نال ٻولو سبحان اللہ۔ میں سرکار دا ذکر کرݨا ہے، اوں سرکار دا ذکر کرݨا ہے جنہاں ذکر خدا نے بلند کیتا ہے۔ بلند آواز نال آقا دی بارگاہ درود پاک دا نذرانہ پیش کرو، مختصر جیہی میں حاضری۔ انشاءاللہ میرے توں عظیم نامور ثنا خواں موجود ٻیٹھے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں ہاں محمد عدنان اور تساں ݙیہدے میرے یوٹیوب چینل گلاب ٹیم۔ امید کرنا اللہ دے کرم نال، اللہ دے فضل نال میں وی ٹھیک ہاں اور تساں وی ٹھیک ہوسو۔ تو سب توں پہلے میرے چینل کوں سبسکرائب کریسو، لائک کریسو تے کرینے ویڈیو سٹارٹ۔ اڄ دی ویڈیو بڑی مزیدار ہے اور بڑی دلچسپ ہے۔ ٹائم تھیندا پئے پوری 3 دا میں ویڈیو سٹارٹ کیتی ہے، کیونکہ اڄ محفل نعت ساݙے علاقے دے وچ جام برادری ڈاکٹر مجید صاحب او کرویندے پئن محفل نعت۔ تاں اساں اتھاں ویسوں، جو وی سسٹم ہوسی، جو وی اتھاں ماحول ہوسی، او میں ݙکھیساں۔ تے اے ݙیکھسوں نا کیڑھے کیڑھے مہمان آندے پئن اور کون کون آندے پئن۔ تاں ویڈیو سکپ نہیں کرݨی، ویڈیو پوری واچ کرݨی۔ انشاءاللہ ویڈیو دے وچ میں بڑا، انشاءاللہ جو ماحول ہوسی تہاکوں میں شیئر کریساں۔ تاں ویڈیو یار سکپ نہ کیتی کرو، کیونکہ میں تہاݙے واسطے ہک محنت کرینداں۔ ہر جگہ تے اساں ویندے ہیں ویڈیو بݨاوݨ، تے تساں نہ سکپ کریندے وے یا اے اڳاں پچھاں۔ تاں انشاءاللہ میں تہاکوں پورا ماحول ݙکھیساں، انشاءاللہ تساں نال رہسو۔ مزید میں اڳاں تہاکوں ݙکھیساں ماحول انشاءاللہ۔ کل نفس ذائقۃ الموت، ہر جاندار چیز نے موت دا ذائقہ چکھݨے۔ جیندے اندر اللہ دی ذات نے روح پاتی ہے، اوں موت دا ذائقہ چکھݨے۔ ول کیوں نہ آکھاں، قضا کہیں کوں چھڑیندی نہیں، قضا کوں یاد کر ٻیٹھا، ایویں نہ ساہ نکل ونڄن، خدا کوں یاد کر ٻیٹھا۔ ایویں نہ ساہ نکل ونڄن، سارے ٻولݨا، ایویں نہ ساہ نکل ونڄن، خدا کوں یاد کر ٻیٹھا۔ اور اڄ دے غریبی دے دور دے اندر جیڑھے امیر لوگ ہن، او آہدن اساں پتریں کوں افسر بݨا گھنسوں، کوئی آہدے میں کوں پولیس والا بݨیساں، کوئی آہدے میں کوں فوج چ لیساں۔ غریب کوں اے داد ݙیوݨا چاہنا، آکھݨا اے چاہنا کہ عمل دے کیتے ایمان کافی، ایمان کافی، عمل دے کیتے ایمان کافی ہے، سوچݨ آمر اے دان کافی۔ امیر ڈگریاں ڳولیندے رہسن، غریبیں کیتے قرآن کافی۔ امیر ڈگریاں ڳولیندے رہسن، غریبیں کیتے قرآن کافی۔ اور جیڑھا سرکار دے ناں تے ہک واری ہتھ کوں بلند کر کے ٻول سڳدا ہے سبحان اللہ آسانی دے نال، بلند آواز نال ٻولو سبحان اللہ۔ میں سرکار دا ذکر کرݨا ہے، اوں سرکار دا ذکر کرݨا ہے جنہاں ذکر خدا نے بلند کیتا ہے۔ بلند آواز نال آقا دی بارگاہ درود پاک دا نذرانہ پیش کرو، مختصر جیہی میں حاضری۔ انشاءاللہ میرے توں عظیم نامور ثنا خواں موجود ٻیٹھن، آپ ہی حاضری پیش کریسن۔ بلند آواز نال پڑھو، صلی اللہ علیک یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ۔ سوہݨا جو آ ڳیا اے، خوشبو بھری فضا اے۔ سوہݨا جو آ ڳیا اے، ہونٹاں تے مرحبا اے، ہونٹاں تے مرحبا اے، ہونٹاں تے مرحبا اے۔ سوہݨا جو آ ڳیا اے، ہونٹاں تے مرحبا اے۔ سوہݨا جو آ ڳیا اے، کہ ڳلیاں وی توں سجا چا۔ سرکار ذکر چاہے ہتھاں کوں بلند کر کے ٻولے سبحان اللہ۔ تے جھنڈے لا چا، جھنڈیاں تے جھنڈے لا چا، اتنی تاں کر وفا اے۔ سرکار غار دے وچ رنن ساݙی خاطر، توں کتنا وفا کر، جھنڈیاں وی لا چا، سرکار دا میلاد منا چا۔ اتنی تاں کر وفا اے، وفا اے، سوہݨا جو آ ڳیا اے۔ جیڑھا یمن دے اندر رہندا ہے، جیندا ناں حضرت اویس قرنی۔ حضور دے نال عشق جو کیتس، حضور دے نال پیار جو کیتس، سرکار کتنا مقام عطا۔ جی دوستو، ماشاءاللہ بڑا مزہ آ ڳئے۔ تاں میں ہک نعت خواں کوں سݨے، تاں کیونکہ گھر کلھا تھیندا ہی، رات the time ہے، تاں میں ہݨ اپݨے گھر آ ڳیا تے لیٹ آئے سے۔ تاں ہݨ کرنے ویڈیو دا اینڈ۔ ویڈیو اچھی لڳی، ویڈیو پوری واچ کریسو، ساݙے چینل کوں سبسکرائب کریسو۔ پاکستان زندہ باد، پاک فوج پائندہ باد۔ اپݨا خیال رکھیسو اور کسی کو پریشان نہیں کرنا۔ اللہ حافظ، مہربانی۔